بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچ بے مقصدیں جنگ ءِ نیمگ ءَ برگ بیتگ، پروپیگنڈا کنگ ءُ ورناہانی ذہن سازی کنگ بیگ ءَ اِنت۔ بلوچستان ناشرکاری ءِ جنگ آزادی ءِ جنگ ءِ نام دیگ بیتگ۔ ما ہمک وڑیں گپ تران ءَ تیار ایں، بلے ریاست ءِ ہلاپ ہچ وڑیں چیز اوپار نہ کنیں۔ اے ریاست ہست ایں، ما ہست ایں۔ کوئٹہ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ سرکاری ملازمین ءِ واستہ مجوزہ ہیلتھ انشورنس پالیسی، سول ہسپتال کوئٹہ بولان میڈیکل کمپلیکس ءِ ازسر نو بحالی ءِ درگت ءَ گامگیج ءِ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ دیوان ءَ صوبائی وزیر بخت محمد کاکڑ، چیف سیکرٹری شکیل قادر خان ءُ ہمگرنچیں حکام ساڑی بیتگ اَنت۔ قومی اسمبلی ءَ سلاہ بندیں فوج ءَ گوں اظہار یکجہتی درشان کنگ ءِ واستہ منگ نامہ منظور کنگ بیتگ۔ قومی اسمبلی ءَ تپاکی ءَ گوں منگ نامہ بنجاہی وزیر خواجہ آصف ءَ پیش کتگ۔ ایوان ءَ ناشرکاری ءِ ہلاپ پاک فوج ءِ قربانی ساڑتگ اَنت۔ کراچی ءَ واقع کوھنیں سولجر بازار، ہما کہ سال 1954 ءَ جوڑ کنگ بوتگ، آئی ءَ مروچی وتی پجار ءُ رونق گار کتگ۔ بازار ءَ جوڑ بوتگیں بازیں دکان نوک کاری ءِ نام ءَ پروشگ بوتگ اَنت۔ ایشی ءَ پد دکاندار نوں فٹ پاتھ ءُ سڑک ءِ کنارہ ءَ کاروبار کنگ ءَ لاچار اَنت۔ اوستہ محمد ضلع جوڑ بوگ ءَ پد مہلوک ءَ بدلی ءِ گمان کتگ، بلے ادا میونسپل کارپوریشن کروڑ ءَ کلدار ءِ ٹینڈر ءَ ابید شہر ءِ کھنڈر جوڑ کنگ ءَ دزگٹ اَنت۔ ادا نالگ پچ اَنت، فٹ پاتھ پروشتگ اَنت۔ شہری ہاس کر معصوم چکانی واستہ ہما کہ ہترہ ءِ سبب جوڑ بوتگ اَنت۔ شہداد کوٹ ءَ شہری آپ ءِ ترمپ ءِ واستہ تلوسگ ءَ اَنت۔ گوستگیں سے ہفتگ ءَ شہری آپ ءَ چہ زبہر اَنت، جبکہ میونسپل چیئرمین ءِ نااہلی ءِ سبب ءَ شہر ءِ درستیں مدرسہ ءُ مسیتاں آپ نہ بوگ ءِ سبب ءَ نمازی وتی عبادت ءَ چہ ہم دیر بیتگ اَنت۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر محمود خان اچکزئی ءَ گوشتگ، من وتی گپ ءِ سرا اوشتاتگ آں، من ہچ وڑیں جذباتی گشتانک نہ داتگ۔ 90 ءِ دہکاں چہ اسمبلی ءَ باہر آں، فوج ءِ کجام صوبہ چنچو بارے، فوج ءِ گپ ءَ مہ کنیں، شہیدانی گپ ءَ بہ کنیں، ما انگریزانی ہلاپ درستاں گیش قربانی داتگ۔ سینیٹ ءَ پیکا ایکٹ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ بل ءَ گوشگ بوتگ، بنجاہی سرکار ہما ملک ءَ گوں میوچل لیگل اسسٹنس ٹریٹی بہ کن، ہما آہانی اپیل اپلیکیشن پاکستان ءَ کارمرز باں۔ سینیٹ ءَ کرمنل ترمیم بل ہم منظور کنگ بوتگ۔ مہلوک ءِ واستہ جوڑ کتگیں ریلوے انڈر پاس چالو نہ بیگ ءِ سبب ءَ دار ءِ بانس جنان ءَ دوئیں نیمگ ءَ چہ بند کنگ بوتگ، بلے انڈر پاس ءَ اوشتاتگیں ہرابیں آپ ءِ دمگ مردمانی واستہ مشکلات ءِ سبب جوڑ بوتگ اَنت۔ بنوں ءَ پولیس ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری ءَ سئے ناشرکار کشگ بوتگ۔ ڈی I جی سجاد خان ءِ ردا ناشرکاراں پولیس اسٹیشن احمد زالی ءُ پولیس چوکی فتح خیل ءِ سرا ارش کتگ۔